روزن وان اللہ کے پہلی باری کربلا دا غریب رن نانا میرا وسدا نانا نگری اللہ نانا نانا تیرے حسین دی تیرے نوکران دے دربار چ پہلی پیش میرا حق ایک لفظ وزن نہیں ہے تیری مرضی تجھے میں سنوں نانا تیرے ریایاں دے دربار چ تیرے حسین دی پہلی پیشی ہے مشورہ کرن آیا ادو ونیا جدو اما گئی آئی تو میرے پیچھے ارمان یاد ہو سن سمجھ والے اللہ کے پڑے سے ہاتھ نہیں کرنے منو کر ادو ونیا جدو اما پیش ہوئی آئی ادو ونیا جدو بابے نو لے گئے روزہ حلن لگ گیا روزہ نوحان اللہ کے دنانا بے چین ہو نانا میں پتہ ہے مدینہ تیرے نانا میں قبر تائیں دکھ نہ بلساں تیری محبت ہے جو صداد کی وراثت بھلا چھوڑ تائیں سانو موڈیاں تینج چایا ہے گلیاں جو لوگ سانو انہیں جوے تین جی میں تیرا کچھ نہیں لگتا نانا قبر تو باہر آکے ویک تیرا مدینہ وسدا نانا تیرا وسدا مدینہ پیا چھڑینا نانا میں حسین زمانت دینا لوگ وطن چھڑین دینا میں کلا وطن نہیں پیا چھڑین دا میں قبریں وکھریاں پیا کرے جی من کن ہے ایک سطر دیان جا گئی تو مجلس کافی ہے میری تقسیم سن لائے میرے مرد کٹھے سمنین میریاں مستوراں رول رول کے دفنا نانا جتے جتے کہیں دی مک ویسی نانا اٹھائی دفنا ویسی نانا تیرا بستہ شہر پہ جھڑینا نانا تیرا حسین سوالی ہے روزے نوحان اللہ کے پیادے مدینہ تیرے نجف بابے علی دے ہر کہیں اپنا ملک اوکا وسایا ہے میں اپنا جنگل آباد کرے نا سیدہ دا کہ بنائی نا یاد مولا آواز آئیے مولا بنا من دا خرچہ جڑنا ہے اب ایسا مدینہ منورہ بنایا ہے تیرے کول حق بطول آئیے حق علی آئی میری صف جے حق سوی مرکیا آدھا میں اتنی یاد لائی بینا میں جتے دفن ہویا سلی سانت مدینہ آخری سطر روزے تے روندا بیٹھے اچھا نانا مشورہ کرنا ہے شام دا حاکم قانون بدلنا چاہندا ہے بہن بھرا دا نکاح جائز کرنا چاہندا ہے روزہ حل گیا ہے روزے نوں ہاں اللہ کہہ دے بے چین ہو نانا تیں تلوار نال دین دسیا ہے میں سر دے کے دین دسنا نانا میں وعدہ کرے نا میری بہن وہ ملک سے ون کے سم ویسی اساں ولنا ہی نہیں جتنے تائیں منی نہ ونجے بہن بہن ہوندی ہے تے بھیرا بھیرا روز تو بہرا ہے مینوں نہیں مینوں پڑھن دا ول بھول گئے مینو ایڈی کمزوری ہے میں ایک سطر تو بعد دو سطر نہیں پہ آخ سکتا کوشش کریں دکھا تیری عبادت ہو گئی من مامنا نہیں اللہ مہربانی کرے سی شام تک ٹھیک ہو گئی سن پہاڑ جڑی سطر ہے
پہلی باری نانے دروازے تو روندویا اٹھیا دروازہ لہایا جیوے تم بیٹھا رونے اکھا جو ہنجو آنگن بندے ہنجو صاحب کنے دن حسین دروازہ کھولا ہے رٹھے کوئی جمان ہے جتیاں صاحب بیٹھے ہنجو صاحب کر کے غور نال رٹھے عباس ہیں آ مولا تے گھر رہ گیا تے تیری امامت دی قسم ہے پتر بھرا ہویا نہیں جڑے گھر ٹر گئے راجڑنی ہے لوگ میرا گھر بنائے سن گھر میرا وسیع علم تیرا لے سن ساری دیوار ماتم میرا کرے سن دے علم دے تلے دعا مگ سن میری ماں وال کھول گیا